تخلیق کار خواجہ اسہ ذات تنہا، او اللہ، اللہ، اللہ کنا۔ او واحد احد مس او رب العلا، او اللہ، اللہ، اللہ کنا۔ تخلیق کار خواجہ اسہ ذات تنہا، او اللہ، اللہ، اللہ کنا۔ او واحد احد مس او رب العلا، او اللہ، اللہ، اللہ کنا۔ بلا شک رحیم اودے رحمان ارے، ارے عیبان پاک اودے سبحان ارے۔ بلا شک رحیم اودے رحمان ارے، ارے عیبان پاک اودے سبحان ارے۔ ارے حمد تسبیح نا لائق خدا، او اللہ، اللہ، اللہ کنا۔ او واحد احد مس او رب العلا، او اللہ، اللہ، اللہ کنا۔ تخلیق کار خواجہ اسہ ذات تنہا، او اللہ، اللہ، اللہ کنا۔ او واحد احد مس او رب العلا، او اللہ، اللہ، اللہ کنا۔ او بیوان صحرا تے گلشن کروک، دا نن تا تہارا تے روشن کروک۔ او بیوان صحرا تے گلشن کروک، دا نن تا تہارا تے روشن کروک۔ او مرضی نا مالک و انتس رضا، او اللہ، اللہ، اللہ کنا۔ او واحد احد مس او رب العلا، او اللہ، اللہ، اللہ کنا۔ تخلیق کار خواجہ اسہ ذات تنہا، او اللہ، اللہ، اللہ کنا۔ او واحد احد مس او رب العلا، او اللہ، اللہ، اللہ کنا۔ اونا حکم دے توبے استار ہر، و موسم بہاراتا گلزار ہر۔ اونا حکم دے توبے استار ہر، و موسم بہاراتا گلزار ہر۔ و صوب وختا کشک دا باد صبا، او اللہ، اللہ، اللہ کنا۔ او واحد احد مس او رب العلا، او اللہ، اللہ، اللہ کنا۔ تخلیق کار خواجہ اسہ ذات تنہا، او اللہ، اللہ، اللہ کنا۔ او واحد احد مس او رب العلا، او اللہ، اللہ، اللہ کنا۔ و چشمہ ہنین انگا نہراتے ہر، و چکاتا زیبا غا لہراتے ہر۔ و چشمہ ہنین انگا نہراتے ہر، و چکاتا زیبا غا لہراتے ہر۔ دا بلبل کا پینجر و گوگو چا، او اللہ، اللہ، اللہ کنا۔ او واحد احد مس او رب العلا، او اللہ، اللہ، اللہ کنا۔ تخلیق کار خواجہ اسہ ذات تنہا، او اللہ، اللہ، اللہ کنا۔ او واحد احد مس او رب العلا، او اللہ، اللہ، اللہ کنا۔ نا حمد و ثنا ءِ اخس کیو ای پرور، یعقوب آباد ملٹ نزور انگا جوہر۔ نا حمد و ثنا ءِ اخس کیو ای پرور، یعقوب آباد ملٹ نزور انگا جوہر۔ اریس بے وساتا نی پشت و پناہ، او اللہ، اللہ، اللہ کنا۔ او واحد احد مس او رب العلا، او اللہ، اللہ، اللہ کنا۔ تخلیق کار خواجہ اسہ ذات تنہا، او اللہ، اللہ، اللہ کنا۔ او واحد احد مس او رب العلا، او اللہ، اللہ، اللہ کنا۔ تخلیق کار خواجہ اسہ ذات تنہا، او اللہ، اللہ، اللہ کنا۔ او واحد احد مس او رب العلا، او اللہ، اللہ، اللہ کنا۔ دا نظم آک ریکارڈ مسر آواز اٹ حافظ شہزاد زمان نا، والیم نمبر 22۔